يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما اهمني اللهم عجل ظهور امامنا صاحب العصر والزمان وجعلنا من اعوانه وانصاره اللهم صل على محمد وآل محمد صلوات دی تلاوت فرماو علی رسول دی ذات پا ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى خصوصا علی خاتم الانبیاء ابی القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتخبین المنتجبین خصوصا علی سید الاولیاء امام الاوصیاء علی ابن ابی طالب امیر المؤمنین الذی کیل فی شانہ ضربۃ علی یوم الخندق افضل من عبادۃ الثقلین نعرہ حیدری وعلى اولاد المعصومین ورحمۃ اللہ علی احبابہم مشیتہم وموالیہم ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم ان اکرمکم عند اللہ اتقاکم صلوات ماشاءاللہ خدا پاک پنج بارہ دے صدقے تمام حاضرین دی حاضری قبول فرماوے مدرسہ عالیہ دے منتظمین علماء کرام طلباء معاونین جنہوں نے ساری محنت فرمائی ہے اللہ پاک قبول فرماوے پنج تے بارہ دے صدقے اللہ پاک اس مدرسے دی ابتدا کرن والے اور سید العلماء قبلہ گلاب علی شاہ صاحب آل اللہ مقامہ دی روح نشاد فرماوے اور اس زمانے انہاں دا جنہاں تعاون فرمایا اللہ پاک انہاں دی روحاں نوں خوش کرے حق دے پیشوا دا جلد ظہور ہو جائے اللہ سائیں ایسا گناہگاراں نوں اپنے مولا دی زیارت دے قابل بناوے ماشاءاللہ بیانات دی کوئی کمی نہیں کل تو علماء بزرگان تواڈے سامنے اج بھی بیان فرما گئے اپنے حصے دا ایک عریضہ اور اس دے بعد ایک جملہ مصائب دا ساڑھے بارہ مجلس ختم کرنی ہے اللہ پاک اس آیت پاک وچ ارشاد فرما رہا ہے جڑی میں تلاوت کیتی ہے ان اکرمکم عند اللہ اتقاکم جو کچھ میں اللہ نے توانو اس جہان دنیا تے دیتا ہے کسے نو ود کسے نو گھٹ یقیناً جنہاں نو ود دیتا ہے غریباں دی نگاہ انہاں بندیاں دی عزت ہے جنہاں کول رقبے جنہاں کول مال پیسہ ہے جنہاں کول اقتدار ہے جنہاں کول دنیا دی فراوانی ہے غریباں دے نزدیک وہ بڑے صاحب عزت ہیں
یقیناً اس دنیا تے مال اسباب نال عزت ہوندی ہے، مگر خالق فرمیندا ہے میرے نزدیک انہاں چیزاں دی وجہ تو تہاڈی عزت نہیں جڑیاں میں خود دتیاں۔ ماشاء اللہ، میں تے طالب علم ہاں، مگر گل بعض اوقات جس نو بزرگ عالم دی سمجھ نہیں آنی وہ میری گل دی سمجھ لیندا، گل بڑی سادی ہوندی۔ جڑا کچھ اس جہان تے میں اللہ نے تانوں دتا ہے نہ ود گھٹ، جنہاں کول تھوڑا ہے انہاں دے نزدیک ود رزق والیاں دی عزت ہے، کیونکہ مال زیادہ ہے۔ سمجھ آ رہی ہے میری گل قبلہ؟ اللہ فرمایا ہے جو کچھ میں تانوں دتا ہے نہ اس جہان تے، اس دے حساب نال میرے نزدیک کائی عزت نہیں، کیونکہ تو میں خود دیون والا۔ تواڈے چو چاہے کوئی غریب ہوئے، غریب بھی میں بنایا ہے، اور غریب دا امتحان ہے صبر دا، اور امیر بھی میں بنایا، امیر دا امتحان ہے شکر دا۔ انہاں دوہاں امتحانے چو تسی گزر رہے ہو، اے دنیا دے وعدے گھٹے نال میری بارگاہ وچ عزت نہیں بندی۔ میرے نزدیک عزت اس بندے دی ہے، چاہے غریب ہے تے چاہے امیر ہے، جڑا تواڈے وچوں متقی ہے۔ ماشاءاللہ، جڑا تواڈے وچوں متقی ہے اس دی میرے نزدیک عزت، چاہے وہ غریب ہے، توجہ ہے نا جناب، چاہے وہ امیر ہے۔ امیر ہونا بھی تقوی دے مانے نہیں، غریب ہونا بھی تقوی دے مانے نہیں۔ تقوی تے پیسے خرچ نہیں ہوندے۔ او بھائی، واجب ادا کرن تے پیسے خرچ ہوندے، غریب تے تو واجب ہیں بھی کوئی نہ۔ نہیں سمجھ آ رہی؟ تھکے ہوئے سو کل دے، دادا تکل وہ مک گئی ہیں۔ تقوی تے کوئی پیسہ خرچ نہیں ہوندا۔ اگر مالدار ہے اس تے حج واجب ہے، اس تے زکات واجب ہے، وہ ادا کرے گا تو متقی بنے گا، مگر غریب تے تو واجب ہی کوئی نہیں، لہذا غریب اس خرچے بغیر متقی بنے گا، کیونکہ حج واجب ہی نہیں، زکات اس تے واجب ہی نہیں۔ کیا غریب بندہ متقی نہیں بن سکتا؟ وہ بھی بن سکتا ہے، بڑا بھی بن سکتا ہے، چھوٹا بھی بن سکتا ہے، کالا بھی متقی بن سکتا ہے، گورا بھی بن سکتا ہے، چاہے سردار ہوئے چاہے رعیت ہوئے۔ متقی ہوندا ہے کہ جس دا عقیدہ ٹھیک ہوئے، جس دے واجب ادا ہوئے، جیڑا حرام تو بچن دی کوشش کرے، او بندہ متقی ہے، چاہے امیر ہے تے چاہے غریب ہے۔ میں اللہ دے نزدیک اس بندے دی عزت ہے جڑا تواڈے چو اتقاکم، جڑا زیادہ پرہیزگار۔ ایک عرض ہو گئی، ایک اور کرنی۔ ماشاءاللہ، چونکہ اس جلسے تے تو آندے ہی متقین، جڑے بالکل خاموش ہو کے سن دین، انہاں دا تقوی سارے تو زیادہ ہوندا۔ بھائی متو مسافر دی حوصلہ افزائی ہو انہیں بیچارے دی۔ او بھائی، متقی کون بندا ہے؟ پیسے نال بندا ہے؟ نہیں، متقی وہ بندا ہے جڑا بندہ پہلے مومن ہوئے، مومن ہو سی، مومن ہو سی تو اس نو مومن آدن، تے جے اس تے عمل چکرے تو متقی آدن۔ اچھا، ہن میں تواڈے تے سوال کردا، اللہ دے نزدیک تا عزت اس بندے دی ہے جڑا متقی چنگا ہے، ٹھیک ہے؟ تے مولا علی دے نزدیک عزت کہندی ہو سی؟ نہیں بول دے پئے۔ پھر جڑے نہیں بول دے تا مطلب ہے اس گویڑ چ بیٹھن بے اللہ دا نظام کوئی ہو رہے تے علی دا کوئی۔ اوے خدا دے بندیا، جڑا پسندیدہ معیار خدا دا ہے، وہ پسندیدہ معیار حیدر قرار دا ہے۔ آؤ مولا علی تو پوچھ دیاں، جناب علی اللہ دے نزدیک تا صاحب عزت ہوئے جڑا بندے ہیں جو متقی زیادہ ہے، جناب دے نزدیک کیا ہے؟ مولا فرمائیں دن
اللہ دے نزدیک متقی صاحب عزت ہے تے میں علی امام ہی متقی دا و امام ال ادا میں سادہ ترجمہ کر تسی اذان جی سن دے امیر ال ایک واری بولو نا آپ امیر ال ادا ظاہری معنی ہے مومنا دا امیر امام المتقین متقیاں دا اس دا مزید ترجمہ کراں اگر تہاڈا حکم ہوئے امیر المومنین دا معنی ہے ماننے والوں کا بادشاہ اور امام المتقین دا معنی ہے جو کچھ مان چکا ہے اس پر عمل کرنے والوں کا امام مومنہ دن منن والے نو متقیہ دن عمل جو منے آئے اس تے عمل چکرے تو متقی ہے او بھائی متقی بنن واسطے کوئی نویں مدرسے نہیں کھولنے پاؤندے کوئی غیر ملک نہیں جانا پاؤندا علی والیا جو منی ودائیں اس تے عمل چکر تو متقی الحمدللہ متقی دی اللہ دے نزدیک عزت ہے مولا علی متقی دا امام ہے اور جنت متقی دی جاگیر ہے اگر میرے لفظ نو تسی تھوڑی جی قدر دی نگاہ نال سنو چا تے جنت دی قیمت بھی خدا نے تقوی رکھیا ہے اور جنت پیسے نال نہیں لبدی جنت اس نو نہیں لبدی جیڑا چنگا وچوں ترکڑا بند ہوئے جیڑا پولیس نال رابطہ ہوئے یا وزیراں نال گٹھ جوڑ ہوئے تے وہ جنت لے وے سی مار داڑ والے نو جنت لب ہوئے سی نہیں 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 جنت سیلاب والا ٹرک نہیں جو آوے غریب کان شاباش شاباش جڑا خوش نہ ہو سی میں سمجھے سا اس ٹرک کی جو کوئی مال لئی بیٹھا ہے اوے بابا جنت سیلاب والا ٹرک نہیں جو آوے غریب کان ونڈ وڈیرے لین جنت دی تقسیم کائنات دے خالق نے عادل امام دے ہاتھ وچ رکھی ہے نہ او رشتہ دار ویکھے گا آئے ہائے ہائے تے نہ او اپنا ویکھے گا نہ پرایا نہ ویکھے گا حبشی نہ ویکھے گا ہاشمی اے سلمان تے بوزر اے تقوی دی بنا تے اس منزل تے پہنچن کہ پاک نبی پہ فرمائندا ہے سلمان میرے نیڑے آ ابو ذر جی مقداد جی عمار میرے نیڑے آؤ سائی حکم سلطان الانبیاء فرمائندے ہیں زبان نبوت نال پہ ادا لوگ جنت دے مشتاق ہیں میں محمد پہ ادا جنت تواڈی مشتاق کو مال پیسے آلین بہو او انا کے پاک پیغمبر دی خدمت کو مال دولت آ سٹیا کس بنا تے نبی جنت دی بشارت پہ دیندا ہے بشارت ان پہ دیندا ہے کہ تسی جنت وچ ونجنا ہے نہیں نہیں فرمیندے نے جنت تواڈی مشتاق ہے اور اے شان علی والے دی کہ جنت اس دی مشتاق میں سلمان تو پوچھتا سائیں تو سجی آئے ہو اے کیویں تانوں جنت لدی کیویں کر کے کوئی طریقہ اختیار کیتا نے جناب فضا تو پوچھ لے نے معاملہ مزید سوکھا ہو بھائی سی بھائی میں ادھر ویکھی پتر میں ادھر ویکھی یار میرا وارا ہے میرا ٹائم ہے بزرگ آندے وندے رہ سن ٹائم تو ویکھے ہی اذان دا 12:30 رائٹ مجلس ختم اے جناب کیویں جنت ملی ہے تانوں جناب فضا تو پوچھ لے نے معاملہ مزید آسان ہو گئی سی اسی ماں دی گود تو سنن لگے ہاں جی المشہور کہ حبش دی حکومت چھوڑ کے آئی تو جی بھائی بولو پورے پنجاب دے مومن بیٹھے ہوئے جنہیں کول حکومت ہوئے ملک دی خود کول مال پیسے دی کئی تھوڑ ہوندی جڑے نہیں بول رہے خیر تے اور نوکران دی کنیزاں دی غلامہ دی ریایا دی مال خزانے ہر چیز ایک میرے نال رل کے سوال کر جناب فضا تے جناب فضا تو کنیز ہے تو پاک سہن دی ہے ساڑی تو بھی سہن ہے
جناب دی خدمت سوال ہے, کچھ بندے بھولے ودن جو علی نو منیوے تو رجدہ ڈاٹا ہے, ذرا انہاں نو مسئلہ سمجھانا چاہنے ہیں. جناب ذرا اے ملتان اور پورے پنجاب دالیاں نو دس دیو, تو جو آ کے بتول دی کنیز بنی ہے, شاہی تے تیرے کول ہائی, او کیڑی دولت ہے جیڑی شاہی اچ نہیں تے بتول دے ویڑے جھاڑو دے ون نال لبدی. بہت مہربانی. تو مسئلہ سمجھ آندا پیا؟ وادی جی میں مذہب عیسائیت نال تعلق رکھ دیا, بات جلدی کرم, جلدی سمجھو, جلدی مک کے گل تاکہ مذہب دا جملہ. مذہب عیسائیت نال تعلق رکھ دیا, ہر اہل مذہب دا نظریہ ہے کہ موت کے بعد جنت ہے, ہر کوئی خوش ہوتا ہے چاہے کسے مذہب نہ لے. مگر میں جدوں اس تحقیق تے پہنچ گئی ہاں نا کہ فضا, تو فضا نا پاک رسول رکھے, پہلے کوئی نہ ہو رہی, میں اپنے آپ نے آگیا فضا تو جنت دی چاہتے زندگی گزار رہی تے جنت دے مالک تو مدینے آئے بیٹھے نا. کنجوس بندے تے میرے نال نہیں بولنا, تے جڑا سادے جملے تے داد نہ دے سکی او پرانے نو روٹی پوچھ دو سی نہ کوئی نہ کوئی نہ کوئی نہ. اے جنت دے مالک تو مدینے آئے بیٹھے, جدا میں نوے تحقیق ہو گئی ہے, شاہی ویندی کیتی ہے. میں آخیا فضا جے شاہی کریں دی رسے بل آخر ختم ہو بجنی ہے, جد تین موت آئی ہے ختم, کوئی ہور وارث بنوائی سی. جتنا جلدی ہو سکتی ہے نا اتنی کر کے اس جنت چ گھر بنا لا جس دا اخیر کوئی نہیں. میں اس واسطے آ گئی ہوں مدینے, اے ہیں جنت دے سردار. گل سمجھتے بیٹھے ہو, لے لئی نے جنت جی؟ بالکل, پیغمبر مبارک دے چھوڑیے, پیغمبر مینوں فرما دیتا ہے عالمین دیاں عورتاں دی سردار ہے جنت, میری دھی زہرا ہے, نوری ہماری تے سواروں سی, مہار تیرے ہاتھ چو سی. مڑ میں آپے سمجھ گئی ہاں, جدا مہار میرے ہاتھ چو سی پہلا قدم میرا ہو سی. شاباش. اے جناب فضا ہے, بندے پوچھ دین مدرسے علیہ دے جلسہ پوچھ دین, جنت مفت بیٹھے دین دین یا کوئی قیمت لائی بیٹھے؟ توجہ جناب فضا دی, نہیں نہیں مفت نہیں دین دے. اے دنیا دا کوئی مال منگے تو مفت دے چھوڑیں دین, او دے وچ نہ کافر وے دین نہ اپنا وے دین نہ پرائے. بس سانو جو آتے نہ کرے مزیفہ والو کانا کافرہ, مہمان دی عزت کرو چاہے کافر ہی ہوئے تے آپ بھی نہ کافر. دنیا دے مال و دولت تے نہ کافر وے دین, نہ قوم قبیلہ وے دین, نہ اپنا نہ پرایا. مگر جڑا جنت دا سوالی بن کے آوے نا, او دے وچ مفت نہیں دین دے, قیمت لائی بیٹھے. لے بھائی مینوں حکم دیو بھائی جنت کی قیمت دسا, فضا دیے بھائی قیمت لائی بیٹھے. او سائیں تے بڑے سخی ہیں, مفت کیوں نہیں دیندے؟ او پچھو تک جتنے میرے آبا بھرا بزرگ بیٹھے ہو. جناب فضا دیے جے مفت دیندے ہوندے تے میرے تو پہلے لین والے ہی بہومان تے لین والی. جی قیمت لائی بیٹھے, کیا قیمت ہے؟ قیمت ہے تقوی. میں اسے غلط آ گیا جی تو شروع کیتا, قیمت کے لائی بیٹھن تقوا, عقیدہ ٹھیک ہوئے, واجب تے عمل ہوئے, حرام تو اجتناب ہوئے, اے جنت دی قیمت ہے. جناب فضا تو پوچھ لا, سلمان تو پوچھ لا, بوزر تو پوچھ لا, جیڑے جنت گئے کھڑن انہاں تو پوچھ لا, جنت دی قیمت سیدہ لائی ہے تقوا. وہ آپو نے لائی, پیغمبر ہوا دسیے, پیغمبر آپو نہیں لائی, خدا ہوا دسیے. اگر جنت دی قیمت تقوی ہووے بندے کولوں, حبشی ہووے او سنو دے چھوڑیں دن, تقوی نہ ہووے حضور سکے چاچے نو نہیں دیندا. لہذا سانو بھی چاہیدہ ہے کہ جنت دے حصول واسطے متقی بنن دی کوشش کر. متقی کون ہوندا ہے جی؟ جڑا کچھ منی ودائے اس تے عمل چا کرے. ہو سکتا ہے کوئی بچے نو اجے سمجھ نہ آئی, اسو بیٹا اصول دین پانچ ہیں نا, گندا میں نہیں, کتنے ہیں تواڈے علاقے کتنے ہیں؟ پانچ, ماشاء اللہ. فروع دین کتنے ہیں؟ دا. پنجاں اصولوں نو دا فروعوں نو بندہ مننے چاہ تا مومن بندا ہے, انہاں سارے تے عمل چ کرے تا متقی بن. شاباش. اپنی اپنی ہر خطیب دی محنت ہوندی ہے,
ਗੱਲਾਂ ਤਾਂ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਚੁਣ ਕੇ ਗੱਲ ਕਰਨੀ ਹੁੰਦੀ ਹੈ ਭਾਈ, ਆਵਣ ਵਾਲੇ ਸਾਦੇ ਤੋਂ ਸਾਦੇ ਬੰਦੇ ਨੂੰ ਹੀ ਸਮਝ ਆਵੇ। ਜੋ ਮੰਨੀ ਵਧਾਏ ਉਸ ਤੇ ਅਮਲ ਚ ਕਰ, ਤੂੰ ਮੁੱਤਾ ਕੀ ਏ। ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਾਂ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ, ਮਦਰਸਾ ਆਲੀ ਦੀ ਮਜਲਿਸੇ ਅੱਜ ਕੱਲ ਬੰਦੇ ਬੜਾ ਹੇਰਾ ਫੇਰੀ ਕਰ ਰਹੇ ਮੋਮਨਾ ਨਾਲ। ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਰ ਮਹਿਕਮੇ ਚ ਕੋਈ ਖੁਸ਼ਾਮਦੀ ਹੋਵੇ ਉਹਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਮੌਲਵੀ ਖੁਸ਼ਾਮਦੀ ਨਾ ਹੋਵੇ। ਜਦੋਂ ਮੌਲਵੀ ਖੁਸ਼ਾਮਦੀ ਹੋ ਸੀ, ਉਹ ਦੀਨ ਦੀ ਜੜ ਘਟ ਸੀ। ਬਾਨੀ ਨੂੰ ਵੇਖ ਸੀ, ਜੇ ਬਾਨੀ ਸੂਦ ਖਾ ਰਹੇ ਤਾਂ ਬਾਕੀ ਗੁਨਾਹ ਦੱਸੇ ਸੀ, ਸੂਦ ਤੇ ਨਾ ਬੁਲੇ ਸੀ। ਯਾਰ ਕਬੜੀ ਬਣਾ ਤੇ ਮੇਰੇ ਤੋਂ ਉਲਮਾ ਕੋ ਕਬੜੀ ਸੀ, ਤੂੰ ਸਾਨੂੰ ਮੌਲਵੀ ਬੈਠੇ ਹੋ ਸਾਰੇ, ਬਾਨੀ ਰਾਸ਼ੀਏ ਤੇ ਬਾਕੀ ਗੁਨਾਹ ਇੱਕ ਕਬੀਰਾ ਗਿਣਸੀ ਰਿਸ਼ਵਤ, ਤੇ ਹੁਣ ਹੋਇਆ ਨਾ ਮੌਲਵੀ ਖੁਸ਼ਾਮਦੀ। ਜਦੋਂ ਪਤਾ ਲੱਗਾ ਖਲਾ ਮੇਰਾ ਬਾਨੀ ਰਾਸ਼ੀਏ, ਅਗਰ ਸਾਰੇ ਮੌਲਵੀ ਜ਼ਾਕਿਰ ਇਸ ਤੇ ਅਮਲ ਚ ਕਰਦੇ, ਉਹ ਭਾਈ ਜਿਹੜੀ ਨਿਆਜ਼ ਮੈਨੂੰ ਦੇਵਣੀ ਆਈ, ਰਿਜ਼ਕੇ ਹਰਾਮ ਚੋਂ ਨਾ ਦੇਵੀ, ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਤੇਰੇ ਬਾਅਦ ਗੌਰ ਕਰੇ ਆ ਬਈ, ਜਦਾਂ ਰਿਜ਼ਕੇ ਹਰਾਮ ਚੋਂ ਨਿਆਜ਼ ਦੇ ਤੌਰ ਤੇ ਨਾ ਮੌਲਵੀ ਕਬੂਲ ਕਰਦਾ ਹੈ ਨਾ ਜ਼ਾਕਿਰ ਕਬੂਲ ਕਰਦਾ ਹੈ, ਤੇ ਇਸੇ ਪੈਸੇ ਨਾਲ ਮੈਂ ਜੋ ਪਿਆ ਕਰਦਾ ਜ਼ਵਾਰੀ ਹੁਸੈਨ ਕਦੋਂ ਕਬੂਲ ਕਰੇਗਾ। ਤਵੱਜੋ ਹੀ ਨਹੀਂ ਦਿਵਾਈ, ਸ਼ਾਲਾ ਮੌਲਵੀ ਖੁਸ਼ਾਮਦੀ ਨਾ ਹੋਵੇ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਇੱਕ ਆਖਰੀ ਨਿੱਕੀ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਇਹ ਮੁਗਾਲਤਾ ਲਾਉਂਦੇ ਪੈਣ ਨਾ ਮੋਮਨਾਂ ਨੂੰ ਹੁਣ, ਅਹਿਲੇ ਮਿੰਬਰ ਉਹ ਮੁਗਾਲਤਾ ਕੱਢ ਛੋੜਾ। ਉਹ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜਿਹੜਾ ਦੀਨ ਨਾਫਿਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਅਟਲ ਹੈ ਜਾਂ ਕੋਈ 500-600 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਬਦਲ ਦਿੰਦਾ? ਬੋਲੋ, ਅਟਲ ਹੈ। ਤੇ ਫਿਰ ਇਹ ਮੈਨੂੰ ਦੱਸ ਬਈ, ਜੋ ਕੁਛ ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਬਣਾਇਆ ਤੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਉਹਨੇ ਸਾਹ ਛੋੜਿਆ, ਕਿਆ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਕੇ ਹੁਸੈਨ ਉਹਦੀ ਤਖਫੀਫ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ? ਬਈ ਜੋ ਕੁਛ ਮੇਰੇ ਨਾਨੇ ਵਾਜਬਾਤ ਤੁਹਾਡੇ ਤੇ ਲਾਗੂ ਕੀਤੀਆਂ, ਨਮਾਜ਼, ਰੋਜ਼ਾ, ਹਜ, ਜ਼ਕਾਤ, ਹੁਣ ਮੈਂ ਪਿਆਉਂਦਾ ਸ਼ਹੀਦ ਤੇ ਮੇਰੇ ਬਾਅਦ ਮੇਰੀ ਸ਼ਹਾਦਤ ਮਨਾਇਆ ਹੈ ਜਾ, ਤੇ ਸ਼ਹਾਦਤ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਨਾ ਲਏ ਉਸ ਉੱਤੇ ਨਮਾਜ਼ ਉਂਝ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ, ਰੋਜ਼ੇ ਦੀ ਵੀ ਏਡੀ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ, ਇਹ ਹੁਸੈਨ ਦੀਨ ਬਚੈਂਦਾ ਪਿਆ ਜਾਂ ਨਾਨੇ ਵਾਲਾ ਮਾਫ ਪਿਆ ਕਰਾਂਦਾ? ਤੁਸੀਂ ਅੱਜ ਬਚੈਂਦਾ ਪਿਆ, ਤੇ ਫਿਰ ਇਹ ਕਿਉਂ ਹੈ ਜੋ ਸਾਰੀ ਰਾਤ ਮਾਤਮੀ ਮਾਤਮ ਕਰੇ, ਸੁਬਹ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਹੋਵੇ ਤਾਂ ਸਾਂਭ ਪਵੇ? ਉਹਨਾਂ ਦੇ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਪਹੁੰਚਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਪਹੁੰਚਾ, ਹੋ ਸਕਦਾ ਕਿਸੇ ਨੂੰ ਸਮਝ ਵੀ ਆਵੇ। ਇਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸਕੂਲਾਂ ਚ ਇਮਤਿਹਾਨ ਦਿੱਤਾ ਹੋਇਆ, ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੋ ਨਾ, ਉਹ ਚਾਹੇ ਪੰਜਵੀਂ ਦਾ ਹੀ ਦਿੱਤਾ ਯਾਰ, ਉੱਤਰ ਤਾਂ ਮੁੜ ਹੱਦ ਕਾਇਦੇ, ਡਬਲ MA PhD ਲਾਇਰ ਬੈਠਣ, ਇੰਜੀਨੀਅਰ ਬੈਠਣ, ਸਵਾਲਾਤ ਹੁੰਦੇ, ਨੰਬਰ ਸਵਾਲ ਨੰਬਰ 1, ਸਵਾਲ ਨੰਬਰ 2, ਸਵਾਲ ਨੰਬਰ 3, ਕਿਸੇ ਸਵਾਲ ਦੇ 2 ਜੁਜ਼ ਹੁੰਦੇ, ਵਿਚਾਲੇ ਲਿਖੇ ਹੁੰਦਾ, 2 ਜੁਜ਼ਾਂ ਦੇ ਵਿਚਾਲੇ ਹੁੰਦਾ, ਯਾ ਉਤਲਾ ਹੱਲ ਕਰੋ ਜਾਂ ਤਲੇ ਵਾਲਾ ਜੁਜ਼, ਦੋਵੇਂ ਨਹੀਂ ਹੱਲ ਕਰਨੇ, ਯਾ ਉਤਲਾ ਜਾਂ ਤਲਵਾ। ਸਾਲ ਭਰ ਬਾਤ ਯਾਦ ਰਹੇ ਆਪਣੇ ਡੇਰਿਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸਮਝਾਓ, ਯਾਦ ਅੱਗੇ ਮਤਲਬ ਹੈ ਦੋਵੇਂ ਜੁਜ਼ ਹੱਲ ਨਹੀਂ ਕਰਨੇ, ਜਾਂ ਉਤਲਾ ਜੁਜ਼ ਹੱਲ ਕਰਨਾ, ਯਾ ਬੋਲੋ ਯਾਦ ਆਈ ਉਹ ਮਤਲਬ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ। ਪੂਰੇ ਪੰਜਾਬ ਵਿੱਚੋਂ ਇਦਾਰਾ ਏ ਦੀਨੀ ਚਾਵਣ ਵਾਲੇ ਤੁਹਾਡਾ ਇੱਕ ਇੱਕ ਸਾਹ ਖੁਦਾ ਇਬਾਦਤ ਸ਼ੁਮਾਰ ਕਰੇ, ਮੈਨੂੰ ਵਾਹਦਹੁ ਲਾ ਸ਼ਰੀਕ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਆਜ਼ਾਦਾਰੀ ਏ ਹੁਸੈਨ ਔਰ ਵਾਜਬਾਤ ਦੇ ਦਰਮਿਆਨ ਯਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਜੀ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਪੂਰੀ ਹੋ ਗਈ, ਓਏ ਯਾ ਨਹੀਂ, ਯਾ ਨਮਾਜ਼ ਚ ਪੜੋ ਤੇ ਯਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋ ਲਓ, ਦੋਏ ਕੰਮ ਮੈਨ ਮੋਮਿਨ ਤੇ, ਨਮਾਜ਼ ਵੀ ਪੜੋ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੋਵੋ। ਨਮਾਜ਼ ਕਿਉਂ ਪੜੋ? ਜੋ ਹੁਸੈਨ ਬਚਾਈਏ, ਰੋਵੋ ਇਸ ਸ਼ੁਕਰੀਏ ਤੇ ਕਿ ਹੁਸੈਨ ਨਾ ਬਚਾਉਂਦਾ ਤੇ ਅਸੀਂ ਤਾਂ ਕਿਰਾੜ ਹੁੰਦੇ। ਦਰਮਿਆਨ ਚ ਯਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਜੇਡਾ ਹੀ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੀ ਕਰ ਲਾ, ਸੁਬਹ ਵਾਲੀਆਂ 2 ਰਕਾਤਾਂ ਉਂਝੇ ਵਾਜਬ,
ਯਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡੀ ਕੌਮ ਵਿਚ ਕਾਫੀ ਬੰਦੇ ਤੂੰ ਯਾ ਲਵਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਲਵਾਰੀ ਕਰ ਲਓ ਸੱਤਰ ਹੱਜ ਦਾ ਸਵਾਬ ਹੋ ਗਿਆ ਇੱਕ ਹੱਜ ਉਦੇ ਟੁਰ ਗਿਆ ਜਿਹੜਾ ਵਾਜਿਬ ਆਈ ਬਾਕੀ ਮੈਨੂੰ ਉੱਤੋਂ ਬਚ ਗਏ ਚਾਲੀ ਜ਼ਵਾਰੀ ਕਰ ਰਹਾ ਹੁਸੈਨ ਦੀ ਸਵਾਬ ਤੇਰਾ ਵਧਦਾ ਵੈਸੀ ਵਧਦਾ ਵੈਸੀ ਮਗਰ ਉਹ ਹੱਜ ਜਿਹੜਾ ਵਾਜਿਬ ਹੈ ਉਹ ਖਲਾ ਰਹਾ ਸੀ ਜਬ ਤੱਕ ਹਾ ਤੇਰਾ ਉਹ ਸਵਾਬ ਖੁਦਾ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਦਰਜ ਰਹਾ ਸੀ ਮੁਅੱਲਕ ਰਹਾ ਸੀ ਮਗਰ ਤੇਰੇ ਨਾਮਾ ਅਮਾਲ ਚ ਨਾ ਲਿਖੀ ਸੀ ਜਬ ਤੱਕ ਵਾਜਿਬ ਹੱਜ ਤੂੰ ਨਾ ਕਰ ਲਏ ਜਾਂ ਤੇਰਾ ਵਾਰਿਸ ਅਦਾ ਨਾ ਕਰ ਦੇਵੇ ਜਦੋਂ ਉਹ ਅਦਾ ਹੋ ਗਿਆ ਫਿਰ ਉਹ ਜ਼ਵਾਰੀਆਂ ਦਾ ਸਵਾਬ ਵੀ ਤੇਰੇ ਨਾਮਾ ਅਮਾਲ ਚ ਅੱਲਾ ਲਿਖ ਦੇ ਹੁਸੈਨ ਬਜਦੇ ਘੋੜੇ ਤੂੰ ਲੱਥਾ ਹੈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦੁਨੀਆ ਦਾ ਗਮ ਨਾ ਵੇਖੋ ਮੇਰੇ ਕੋਲ ਚੰਦ ਮਿੰਟ ਹੈ ਚੰਦ ਮਿੰਟ ਕੋਈ ਮਜ਼ਮੂਨ ਨਹੀਂ ਬਾਬਾ ਅਜ਼ਾਨ ਦਾ ਵਕਤ ਹੈ ਮੈਂ ਜਨਾਬ ਨਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਇੰਝ ਕਰਕੇ ਪੜ੍ਹਦਾ ਬਿਰਾ ਬਜਦੇ ਘੋੜੇ ਤੂੰ ਲੱਥਾ ਅਜੇ ਦੱਸੋ ਬਿਰਾ ਜਦੋਂ ਕੋਈ ਲਫ਼ਜ਼ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦੇ ਮੂੰਹ ਨਿਕਲੇ ਬਿਰਾ ਤੇ ਜ਼ਿਹਨ ਚ ਆ ਵੈਂਦਾ ਨਾ ਬਿਰਾ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਲਫ਼ਜ਼ ਬੈਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਬੋਲੋ ਨਾ ਜੀ ਉਹ ਬੈਣ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਹੋਵੇ ਬੈਣ ਹੁੰਦਾ ਨਾ ਲਫ਼ਜ਼ ਆਓ ਮੈਂ ਜੁਮਲਾ ਮੁਕੰਮਲ ਕਰਾਂ ਬਿਰਾ ਬਜਦੇ ਘੋੜੇ ਤੂੰ ਲੱਥਾ ਹੈ ਉਲਮਾ ਦੀਨ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਮੇਰਾ ਨਾਮ ਫਯਾਜ਼ ਅਬਾਸ ਹੈ ਹੱਤੁਲ ਵਸਾ 100% ਤੂੰ ਵੱਧ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ ਕਿ ਸਹੀ ਪੜ੍ਹਾਂ ਆਪਣੇ ਮੁਤਾਲੇ ਚ ਨਾਵੇ ਤੇ ਬਜ਼ੁਰਗ ਉਲਮਾ ਤੂੰ ਪੁੱਛ ਲੈਣ ਬਿਰਾ ਭਜਦੇ ਘੋੜੇ ਤੂੰ ਜੜੇ ਬੈਣ ਭਜਦੇ ਉੱਠ ਤੂੰ ਲੱਥੀ ਜਿਹਦੇ ਜਿਗਰ ਤੇ ਅਸਰ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਮੇਰਾ ਕੋਈ ਜ਼ੋਰ ਨਹੀਂ ਉਹਦੇ ਉੱਤੇ ਪੁੱਛੇ ਵਲਾਲ ਵਿਲਾਇਤ ਦਾ ਫਰਮੈਂਦਾ ਰੋ ਨਾ ਸਕੇ ਤੇ ਰੋਵਣ ਦੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਲਈ ਕਰ ਸਾਡੇ ਮਸਾਇ ਬਹੁ ਵੱਡੇ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਮੇਰਾ ਬਾਬਾ ਬਿਰਾ ਭਜਦੇ ਘੋੜੇ ਤੂੰ ਖਾਨ ਸਾਹਿਬ ਲੱਥਾ ਬੈਣ ਭਜਦੇ ਉੱਠ ਤੂੰ ਲੱਥੀ ਉਹ ਇਹਨਾਂ ਜ਼ਲੀਲਾਂ ਦਾ ਕੋਈ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨਾ ਆਈਆ ਜੋ ਬੈਣਾ ਭਿਰਾਵਾਂ ਨੂੰ ਮਿਲਣ ਇਹ ਤਾਂ ਉੱਠ ਵਜਾਈ ਬੰਦੇ ਹਨ ਕੂਫੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਤੇ ਜਦਾਂ ਪਾਸੇ ਤੂੰ ਉੱਠ ਗੁਜ਼ਰੇ ਨਾ ਤੇ ਬੈਣਾ ਦੀਆ ਯੋ ਕੁਲਸੂਮ ਬੈਣ ਥਾਈ ਤਾਂ ਲੱਥਾ ਪਿਆ ਸਾਡਾ ਭਿਰਾ ਜ਼ਾਕਰੀ ਤੇ ਬੜੀ ਸੋਹਣੀ ਮਿਸਾਲ ਦਿੰਦੇ ਅੱਛੀ ਮਿਸਾਲ ਹੈ ਭਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਇਹ ਲੱਥੀ ਹੈ ਜਿਵੇਂ ਅੱਬਾਸ ਘੋੜੇ ਤੂੰ ਲੱਥਾ ਮਿਸਾਲ ਕਿਉਂ ਦਿੰਦੇ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਬਾਸ ਲੱਥਾ ਹੀ ਬਾਜ਼ੂ ਹਨ ਕੋਈ ਨਾ ਬੀਬੀ ਲੱਥੀ ਹੈ ਬਾਜ਼ੂ ਰੁੱਧੇ ਹੋ ਜਾਣ ਮਗਰ ਸ਼ੀਆ ਮਿਆਣੀ ਦੇ ਪਾਕ ਮਦਰਸੇ ਸੁਣਨ ਵਾਲੇ ਹੋ ਮੈਂ ਅਦਾਂ ਬਿਰਾ ਤੂੰ ਔਖੀਆਂ ਲੱਥੀਆਂ ਅੱਬਾਸ ਮਰਦ ਹਾਏ ਜ਼ੈਨਬ ਮਸਤੂਰ ਏ ਉਹ ਅਲੀ ਦਾ ਲਾਲ ਏ ਅਲੀ ਦੀ ਧੀ ਏ ਹੁਸੈਨ ਲੱਥਾ ਏ ਉਲਮਾ ਤੂੰ ਕਈ ਵਾਰੀ ਸੁਣੇ ਲੱਥਾ ਏ ਤੇ ਉੱਠਿਆ ਮੁੜ ਜਣਿਆ ਮੁੜ ਉੱਠਿਆ ਮੁੜ ਜਣਿਆ ਬਜ਼ੁਰਗ ਉਲਮਾ ਤੂੰ ਸੁਣਦਾ ਰਹਿੰਦਾ ਅੱਠ ਵਾਰੀ ਹੁਸੈਨ ਉੱਠਿਆ ਅੱਠ ਵਾਰੀ ਜਣਿਆ ਅੱਗੋਂ ਨਾਲ ਪੜਦੇ ਨੇ ਪਹਾੜ ਮਸਾਹਿਬ ਦਾ ਆਪੇ ਨਾ ਹੀ ਜਣਦਾ ਕੋਈ ਜ਼ੈਨਬ ਦੇ ਭਰਾ ਨੂੰ ਪਾਸੇ ਚ ਨੇਜ਼ਾ ਮਾਰਿਆ ਖਾਤੂਨ ਦਾ ਲਾਲ ਜਣ ਪਵਿਆ ਉਠੀਵਣ ਲੱਗਿਆ ਕੋਈ ਇਦੂ ਆ ਕੇ ਤਲਵਾਰ ਮਾਰਿਆ ਵਾ ਜਣ ਪਵਿਆ ਇਹ ਜਣਦਾ ਜਣਦਾ ਤੇ ਉਠੀਂਦਾ ਅੱਠਵੀਂ ਵਾਰੀ ਜੋ ਜਣਿਆ ਨਾ ਉਸ ਜਾ ਤੇ ਜਿੱਥੇ ਜ਼ਰਬਾਂ ਲੱਗੀਆਂ ਇੱਥੇ ਅਲਾਮਾ ਕਿਬਲਾ ਜਾੜਾ ਸਾਹਿਬ ਦੀ ਤਹਰੀਰ ਪੜ੍ਹੀਏ ਉਲਮਾਏ ਦੀਨ ਮੌਜੂਦ ਹਨ ਜਦ ਅੱਠਵੀਂ ਵਾਰੀ ਜੜਿਆ ਮੁੜ ਉੱਠੀ ਨਹੀਂ ਸਕਿਆ ਹੁਣ ਕੀ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਤਾਂ ਜਣ ਗਿਆ ਹੈ ਨਾ ਜਣੇ ਹੋਏ ਫਰਜ਼ੰਦ ਰਸੂਲ ਤੇ 30,000 ਦਾ ਲਸ਼ਕਰ ਤਰੁੱਟ ਪਿਆ ਇਸ ਜਾ ਤੇ ਜੋ ਕੁਛ ਹਾਈ ਜਿਸ ਕੋਲ ਹਾਈ ਉਹ ਮਰਿੰਦਾ ਰਿਹਾ ਹੈ ਤੀਰ ਆਈ ਤਲਵਾਰ ਆਈ ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਨੇਜ਼ਾ ਆਈ ਪੱਥਰ ਆਈ ਹੱਤਾ ਕੇ ਉਲਮਾ ਪੜਦੇ ਨੇ ਜਿਹਦੇ ਕੋਲ ਕੁਝ ਨਾ ਆਈ ਉਹ ਗਰਮ ਰੇਤ ਚਾ ਕੇ ਸਟੇਂਦਾ ਆਈ ਧੂੜ ਉੱਡਦੀ ਰਹੀ ਏ ਭੈਣ ਨੂੰ ਫਿਰਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਂਦਾ ਮਾਰਨ ਵਾਲੇ ਥੱਕ ਪਏ ਮਰੀਵਣ ਵਾਲਾ ਨਹੀਂ ਥੱਕਾ ਜਦਾਂ ਧੂੜ ਫੱਟੀ ਏ ਨਾ ਤੇ ਸ਼ਿਮਰ ਮੱਠਾ ਖੰਜਰ ਅੰਗਰ ਤੇ ਘੁਮਾਇੰਦਾ ਹੋਇਆ ਉਹ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਵਜਾਂ ਭੈਣਾਂ ਉਸ ਵੇਲੇ ਲੜਕਾ ਨਾਤ ਦੇ ਅੰਦਰੋਂ ਵੇਦੀਆਂ ਖੜੀਆਂ ਹਨ ਤੇ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਕਿਸੇ ਕਮੀ ਨੇ ਆਖਿਆ ਹੈ ਜ਼ਿਬਾ ਕਰਨ ਦੀ ਕਈ ਲੋੜ ਹੈ ਹੁਸੈਨ ਤਾਂ ਤੁਰ ਗਿਆ ਦੁਨੀਆ ਤੋਂ ਕਈ ਆਦਨ ਨਹੀਂ ਅਜੇ ਜੀਂਦਾ ਹੈ ਕਈ ਆਦਨ ਤੁਰ ਗਿਆ ਜਿਹਨੂੰ ਦੂਏ ਦਿਹਾੜੇ ਦਾ ਰੋਣ ਨਹੀਂ ਆਇਆ ਮੈਂ ਹਕੀਰ ਦਾ ਜੁਮਲਾ ਸੁਣ ਲਾ ਕਈ ਆਦਨ ਤੁਰ ਗਿਆ ਕਈ ਆਦਨ ਜੀਂਦਾ ਸ਼ਿਮਰ ਆਦਾ ਹੁਣੇ ਪੱਕ ਕਰ ਲੈਣੇ 10 ਬੰਦੇ ਘੋੜੇ ਤੇ ਚੜੋ ਭਜਾਓ ਖੈਮੇ ਵਾਲੇ ਪਾਸੇ
ਹਰ ਕੋਈ ਤਾਂ ਨਹੀਂ ਰੋਂਦਾ ਹੁਸੈਨ ਨੂੰ, ਹਰ ਕੋਈ ਤਾਂ ਨਹੀਂ ਰੋਂਦਾ। ਦੜਾਓ ਖੈਮੇ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਜੇ ਜੀਂਦਾ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗ ਪਈ ਸੀ। ਜਦੋਂ ਹਰਾਮ ਜ਼ਾਦਿਆਂ ਘੋੜਿਆਂ ਦਾ ਰੁਖ ਕੀਤਾ ਨਾ ਜ਼ਹਰਾ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਖੈਮੇ ਦੇ, ਸਰ ਉੱਚਾ ਕਰਕੇ ਆਦਾ, ਉਹ ਜ਼ਾਲਮਾ ਵਜਾ ਤਾਂ ਮੈਂ ਗਰੀਬ ਜੀਂਦਾ। ਮਰਹਬਾ ਜਜ਼ਾਕ ਅੱਲਾ, ਅਜਾ ਤਾਂ ਮੈਂ ਗਰੀਬ ਜੀਂਦਾ। ਹਾਏ ਸ਼ਿਮਰ ਆ ਕੇ ਮੱਠੇ ਖੰਜਰ ਦੀਆਂ ਜ਼ਰਬਾਂ ਮਾਰੀਆਂ। ابن ملجم تکھی تلوار کیوں لایا؟ انہوں پاک آئی علی کلا نہیں، علی دے پوتری مسجد جائے، علی دے سپاہی نماز پڑھ دے پین، میں تو پکڑے جاواں۔ شمر نو پاک آئی حسین دا بچیا ہے کوئی نہ جڑا میں ہاتھ نہ پیسی، آرام نال ضرباں مریندہ رہا ہے۔ بہنا ویدی رہی ہیں، پہلا وین کر کے دیو، تواڈے چ مسلمان کوئی نہیں بچیا۔ میرا بارواں وین کر کے بیٹھا دے میرا او دادا، جڑا بھج دے گھوڑے تو، ਜਿਹੜਾ ਵੱਜਦੇ ਘੋੜੇ ਤੂੰ ਲੱਥਾ ਏ, ਸੱਜੇ ਰੁਖਸਾਰ ਦੇ ਬਾਹਰ ਲੱਥਾ ਏ, ਹੁਣ ਵੀ ਬਾਰਵੇਂ ਦੇ ਵਹਿਣ ਵਤ ਫਰਮੈਂਦਾ ਮੇਰਾ ਦਾਦਾ ਏਡਾ ਗਰੀਬ ਏ, ਜਿਹੜਾ ਮੱਠੇ ਖੰਜਰ ਨਾਲ ਕੁਸਦਾ ਰੇ ਹੈ ਮਿਨਲ ਕਫਾ ਵਤ ਫਰਮੈ ਦਿਨ ਮੇਰਾ ਦਾਦਾ ਹੁਸੈਨ ਏਡਾ ਗਰੀਬ ਏ, ਜਿਹਨੂੰ ਪਾਣੀ ਦਾ ਗੁਸਲ ਨਹੀਂ ਮਿਲਿਆ। ਕਿਸ ਦਾ ਮਿਲਿਆ? ਬੱਚੇ ਯਾਦ ਕਰ ਲੈਣ, ਗੁਸਲ ਹੂ ਦਮੋਹੂ, ਜਿਹਨੂੰ ਆਪਣੇ ਖੂਨ ਦਾ ਗੁਸਲ ਮਿਲਿਆ ਹੈ। ਕੱਪੜੇ ਦਾ ਕਫਨ ਨਹੀਂ, ਜਿਹਨੂੰ ਕਰਬਲਾ ਦੀ ਰੇਤ ਦਾ ਕਫਨ ਮਿਲਿਆ ਹੈ। ਉਹ ਬਾਬਾ ਮੈਂ ਸਟੇਜ ਪਿਆ ਛੁੜੇ ਨਾ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਿਆ ਹੈ, ਬਾਰਵਾਂ ਇਹਨੇ ਪੜਦਾ ਆਂਦਾ ਹੈ, ਮੈਂ ਸਾਹਿਬ ਦਾਦੇ ਦਾ ਪੜਦਾ ਆਂਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਇਹ ਕਫਨ ਕੱਪੜੇ ਦਾ ਨਹੀਂ, ਕਰਬਲਾ ਦੀ ਰੇਤ ਦਾ ਕਫਨ ਮਿਲਿਆ ਹੈ। ਉਹ ਜਿਹੜੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਬੈਠੇ ਹੋ, ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਿਆ ਹੈ, ਤੁਸਾਂ ਹੀ ਜਾਣਦੇ ਹੋ। ਜਦਾਂ ਗੁਸਲ ਤੇ ਕਫਨ ਮਿਲ ਵੰਜੇ ਵੱਧ ਕੇ ਹੁੰਦਾ ਹੈ। ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਆ ਦਿਨ ਵੱਧ ਜਨਾਜ਼ਾ ਪੜੀਂਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਦਾਂ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਟਾਈਮ ਆਇਆ ਹੈ, ਦਾ ਘੋੜੇ ਸ਼ੁਮਾਲ ਤੂੰ ਜਨੂਬ ਪੈ ਭਜਦੇ ਨੇ, ਜਨੂਬ ਤੂੰ ਸ਼ੁਮਾਲ ਪੈ ਭਜਦੇ ਨੇ। ਉਹ ਲਾਲ ਛੇਡੀ ਪਮਾਲ ਹੋਈ ਏ, ਮੇਰਾ ਆਖਰੀ ਲਫ਼ਜ਼ ਹੀ, ਇਤਨੀ ਪਮਾਲ ਹੋਈ ਏ। ਉਹ ਯਾਰੀ ਦੀ ਪੇਸ਼ੀ ਜਦਾਂ ਭੇੜ ਆਈ ਏ, ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਸੀਨੇ ਵਾਲਾ ਪਾਸਾ। ਮਰਹਬਾ ਉਹ ਮੇਰੇ ਵੀਰ ਦਾ ਕੰਡਾ ਲਾਪਾ ਸਾ ਕਿਹੜਾ ਏ, ਹੱਡੀਆਂ ਮਿਲ ਗਈਆਂ ਬੋਸੇ ਦੇ ਕੇ ਆਦੀ ਆਈ। ਉਹ ਮਾਂ ਤਾਂ ਚੱਕੀਆਂ ਪੀ ਪੀ ਕੇ ਆਦੀ ਰਹੀ ਏ, ਜੇ ਤੂੰ ਹੁਸੈਨ ਤਾਂ ਮੈਂ ਜ਼ੈਨਬ, ਉਹ ਤੇਰਾ ਕਫਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਭੈਣ ਦੀ ਚਾਦਰ ਕੋਈ। ਇਥਾ ਦੁਆ ਚ ਮੰਗੋ, ਮਜਲਿਸ ਮੂੰਹ ਕਾ ਲਈਏ, ਇਥਾ ਦੁਆ ਚ ਮੰਗੋ। ਜ਼ੀਸ਼ਾਨ ਹੈਦਰ ਇਬਨ ਗੁਲਾਮ ਹੁਰ ਬਿਮਾਰ ਹੈ, ਅੱਲਾ ਸ਼ਿਫਾ ਤਾ ਫਰਮਾਵੇ। ਸਦਕਾ ਜਨਾਬ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ, ਅੱਲਾ ਸ਼ਿਫਾ ਤਾ ਫਰਮਾਵੇ। ਬਸ ਜਨਾਬ ਕਿਬਲਾ ਅਖਤਰ ਹੁਸੈਨ ਨਸੀਮ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ ਇਹ ਦੁਆ ਕਰੋ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਿਫਾ ਦੇਵੇ। ਮਰੀਜ਼ਨ ਕਿਬਲਾ ਅਖਤਰ ਹੁਸੈਨ ਨਸੀਮ ਸਾਹਿਬ, ਔਰ ਬਸ ਇਹ ਦੁਆਈਆਂ, ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਰੋਇਆ ਕਬੂਲ ਕਰੇ। ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੋ, ਦੁਆ ਮੰਗੋ, ਔਰ ਸਿਰਫ ਇਹ ਨਹੀਂ ਮਜਲਿਸ ਚ ਰੋਵਿੰਦਾ, ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਅਦ ਵੀ ਰੋ ਸਕਣਾ। ਅਸਾਂ ਤਾਂ ਸੌਖਾ ਸਜਦਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਤੂੰ ਕਿਵੇਂ ਦਿੰਦਾ ਰਹੇ?